پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اے ڳالھ کسے دے ڈھکی چھپی ہوئی نہیں ہے کہ بھارت چنکیائی پالیسی دے اتے مسلسل گامزن ہے۔ یہی وجہ ہے کہ بھارتی حکمران اپݨی حکمرانی کوں بچاݨے دے واسطے ہر حربہ استعمال کر رہے ہیں۔ بھارتی عوام کوں اندھیرے وچ رکھݨے، اقوام عالم کوں دھوکہ دیݨے اور مسائل کوں تروڑ مروڑ کے پیش کرݨے دے واسطے بھارتی میڈیا BJP، RSS دے ترجمان دے طور دے اتے کم کر رہیا ہے۔ خاص طور دے اتے جد ڳل پاکستان اور کشمیر دے تنازعہ دی آئے تو EU ڈس انفو لیب پہلے ہی بھارت دا اصل چہرہ اور پاکستان دے واسطے اس دی نفرت کوں ظاہر کر چکی ہے۔ بھارتی میڈیا پاکستان دے بارے وچ غلط معلومات اور جعلی خبراں پھیلاوݨ وچ بڑا ماہر ہے۔ بھارتی میڈیا سائبر ٹیکنالوجی اور دہشت گردی کوں پاکستان اور کشمیر دے خلاف بڑے ہائبرڈ ٹولز دے طور دے اتے استعمال کر رہیا ہے۔ بھارتی صحافی اور ٹی وی اینکرز اوہے کجھ بیان کردے ہن تاں مودی حکومت دی سرکاری پالیسی دے مطابق ہے۔ RSS دے منسلک بھارتی میڈیا ہندوتوا نظریے کوں پیش کرݨے دے مشن دے اتے گامزن ہے۔ جنگ دا تسایا اور نفرت پھیلاݨے آلا بھارتی میڈیا مودی دے فاشسٹ ایجنڈے دی حمایت کر رہیا ہے۔ مودی سرکار دا ہندوتوا پالیسیاں دے اتے تنقید کرݨے آلے صحافیاں کوں مختلف حیلاں بہاناں تھیں ڈرایا دھمکایا جاندا ہے، انہاں کوں جھوٹے مقدمات وچ الجھایا ڄلدا ہے اور انہاں دے اتے وطن دی غداری دے الزامات لائے جاندے ہن۔ اقوام عالم کوں مودی سرکار دی ان فسطائی پالیسیاں دا جائزہ گھنݨے دی ضرورت ہے، جنہاں دی وجہ دے بھارت دے اندر صحافت دے تمام تر رستے بند ہو چکے ہن۔